ئەمدى ھۆرمەتلىك ۋەتەنداش، مەن سىلەرگە ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىدىن بىر پارچە لېكسىيە سۆزلەيمەن. بۇ كىتابنىڭ ئاپتورى ئەنگلىيەلىك چارلىز بولگېر. كەلگەن يېرىمىز، پۇقرالار نەزىرىدىكى مەرتىۋىسىنىڭ قانداق تەسىرگە ئۇچرايدىغانلىقى. مۇشۇنداق ئېغىر يۈك تۈپەيلىدىن ياقۇپ بەگنىڭ قەشقەرىيە خەلقىنىڭ نەزىرىدە خەلققە ئېغىر ئالۋان سېلىق سالغان مۇستەبىت زالىم پادىشاھقا ئايلىنىپ قالىدىغانلىقى تېخىمۇ ئېغىر مەسىلىدۇر. لېكىن بۇ جۈملىدىن مەن گۇمان قىلىمەن، بۇ نۇقتا توغرىسىدا مۇقىم بىر نېمە دېگىلى بولمىسىمۇ، لېكىن پەقەت قىياس قىلىپ كۆرسەكلا، ئەھۋالنىڭ دەل شۇنداق بولۇپ چىقىدىغانلىقى تەبىئىي. دېھقانلار تېخى بىر تال دانغىمۇ ئېغىز تەگمىگەن، ھەتتا تېخى يەر ئىجارىسىنىمۇ تۆلىمىگەن شارائىتتا يەردىن چىققان ھوسۇلنىڭ تەخمىنەن ئۈچتىن بىر قىسمىنى ئېلىپ كەتكەن. پادىشاھنىڭ ھىممىتىگە ھېچقانداق دېھقان رەھمەت ھەشقاللا دېمەس. ياقۇپ بەگ ئۆز ئەمەلدارلىرىنىڭ شۇنچىۋالا شەخسىي پايدا ئېلىۋېلىشىغا ئانچە ماقۇل بولاپ كەتمىسىمۇ، ئەمما دەسلەپتە ئۇلارنىڭ ئازراق قاقتى-سوقتى قىلىشىغا يول قويغانلىقتىن، بۇ ئىللەت مۇشۇنداق كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىگە يەتكەن. ئاندىن بۇنى تىزگىنلەشكە ئامالسىز قالغان. شۇڭا ئۇنىڭ كۆز ئالدىدا يۈز بېرىۋاتقان بۇ ئىشلاردىن قىلچىلىكمۇ خەۋىرى يوق ئىكەنلىكىگە ئىشەنگىلى بولمايدۇ. يەنە كېلىپ بەزىلەر ئىشەنچلىك ئاساسلار بىلەن ھەتتا ياقۇپ بەگنى باجگىرلار بىلەن پايدىنى تەڭ بۆلۈشۈۋالغان دەپ ئەيىبلىگەن ئىدى. بۇ ئۇيغۇرچە ئەيىبلەش. گەرچە بىز بۇنداق ئەيىبلەشلەرنىڭ توغرىلىقىنى ئېتىراپ قىلىشنى خالىمىساقمۇ، ئەمما بۇنداق ئەيىبلەشنىڭ ئىنتايىن ئاساسلىق ئىكەنلىكىنى، بۇ ئاساسلارغا رەددىيە بېرىشنىڭ ناھايىتى تەسلىكىنى ھېس قىلىمىز. ئەگەر ياقۇپ بەگ ئۆزىنى پۇقرالارنىڭ ھېسداشلىقىدىن مەھرۇم قىلىۋاتقان مۇشۇنداق بىر پاكىتتىن تامامەن بىخەۋەر بولغان بولسا، ئۇنىڭ مەخپىي ساقچىلىرى ماختاشقا ئەرزىمەيدۇ. 1868-يىلىدا خوتەن شەھىرى پەتھ قىلىنغاندىن كېيىن، ئۇ يەردىكى ئالتۇن كېنى ئېچىلىشىغا باشلىغان ئىكەن. يا ئاللا، قالتىس دەۋركىنە، ياقۇپ بەگ دەۋرى. بۇ كان تا ھازىرغا قەدەر ئېچىلىۋېتىپتۇ. بىز ئالتۇننىڭ يىللىق مەھسۇلاتى توغرىسىدا بىرەر مەلۇماتقا ئىگە بولالمىدۇق. مەھسۇلات بەك كۆپ بولمىسا كېرەك. ئاقسۇ ۋە كۇچانىڭ قېشىدىكى كۆمۈر كانلىرىنىڭ خۇسۇسىيلار ئاچقان ئاز ساندىكىلىرىنى ھېسابقا ئالمىغاندا، كۆپىنچىسى تاشلىنىپ قاپتۇ. بۇ جايدىكى مىس كېنىنىڭمۇ جۇڭگولۇقلار كەتكەندىن كېيىن كىچىككىنە بىر قىسمىلا داۋاملىق ئېچىلىۋېتىپتۇ. قەشقەرىيەنىڭ ئاقسۇ ۋە خوتەندىن چىقىدىغان قاشتېشى بۇرۇنقىدەك زور مىقداردا ئۇچرىتىش مۇمكىن. قاشتېشنىڭ پۈتۈنلەي دېگۈدەك مۇشۇ شەھەرلەردىن كېلىۋاتقانلىقى ئېنىق تۇرسىمۇ، قەشقەرلىكلەر ئۇنىڭ چىقىدىغان يېرىنى ئېنىق ئېيتىپ بەرمەيدىكەن. قەشقەرگە زىيارەت ئۈچۈن كەلگەن بىر چەت ئەللىك كىشى بازار ئايلىنىپ كېتىۋاتقىنىدا، يەرلىك ھۆكۈمەتنىڭ بۇ ئاق تەنلىك ئادەم خەلقنىڭ ئەھۋالى ياكى دۆلەتنىڭ زاپاس بايلىقى ھەققىدە بىرەر ئاخبارات ئېلىپ كەتمىسۇن دەپ، ئۇنىڭ كەينىگە مەخپىي ساقچى سېلىپ قويغانلىقىنى، يا ئاللا، خەلقنىڭ ئۇنى كۆرگەندە سۆز قىلىش خېپىتىنى ئالمىغانلىقىنى، ياقۇپ بەگ دەۋرىدە ھازىرقى دەۋر بولۇپ ئوخشاپ قالدىغۇ. تېزلا سېزىۋاپتۇ. جەمئىيەت تەرتىپىنى ساقلاشقا ئەھمىيەت بېرىدىغان بۇ كىشىلەرنىڭ ئەڭ كىچىك ئىشلارغىمۇ نەقەدەر دىققەت قىلىدىغانلىقى مۇنداق بىر ئىشتىن ناھايىتى ئېنىق كۆرۈۋېلىش مۇمكىن. ھېلىقى چەت ئەللىك كىشى بىر قاشتېشى ساتىدىغان يايمىچىنىڭ ئالدىغا بېرىپ، بۇ قاشتېشىنى قەيەردىن ئەكەلدىڭىز دەپ سورىغان ئىكەن، بۇ سودىگەر ئۇنىڭغا ئاقسۇدىن ئەكەلدىم دەپ جاۋاب بېرىپتۇ. ئۇ بىر ئاز مېڭىپ، يەنە بىر دۇكانداردىن سوراپتىكەن، بۇ دۇكاندار قوقاندىن كىرگۈزۈلدى دەپتۇ. ھېلىقى چەت ئەللىك كىشى بۇ دۇكاندارغا باياتەن سىزنىڭ قوشنىڭىز بۇ قاشتېشىنى ئاقسۇدىن كەلتۈرگەن دەيدىغۇ دېسە، بۇ دۇكاندار ناھايىتى ئوسال بولۇپ، بۇ قاشتېشىنى ئاقسۇدىن ئەكەلگەنلىكىنى ئىقرار قىلىپتۇ. لېكىن چەت ئەللىك كىشىنىڭ يېنىدىكى ئەمەلدار ئۇنى كۆز ئىشارىتى بىلەن ئاگاھلاندۇرغانلىقتىن، ئۇ يەنە قوقەندىن كىرگۈزۈلگەن دەۋاپتۇ. ئۇلارنىڭ نېمە ئۈچۈن بۇنداق بىمەنە گەپ قىلىدىغانلىقىنى ۋە نېمە ئۈچۈن چەتتىن كەلگەنلەرنى ھېلىقىدەك ئالدايدىغانلىقىنى بىلمىدۇق. ئۇلار ئېھتىمال قاشتېشىنىڭ مەيلى ئىشلەنگىنى بولسۇن ياكى ئىشلەنمىگىنى بولسۇن، ئۇنىڭ قەشقەرىيەن مۇھىم بىر تاۋار ئىكەنلىكىنى بىلسەڭلار بولمىدىمۇ؟ ئۇنىڭ ئاقسۇدىن ياكى قوقاندىن كەلتۈرۈلگەنلىكىنى سوراپ نېمە قىلىسەن؟ دەپ ئويلىسا كېرەك. تاموژنا بېجى ياكى زاكات ئىسلام دىنىنىڭ بەلگىلىمىسى بويىچە دۆلەت تەۋەسىگە كىرىدىغان ھەر قانداق يوللاردىكى چېگرا قارىۋالخانىلىرىدا ئېلىنىدىغان بىر خىل باج ئىكەن. ئۇلۇغ بىرىتانىيە ۋە رۇسىيە بىلەن تۈزۈلگەن شەرتنامىلەر تەستىقلىنىشتىن ئىلگىرى، بۇ باجنىڭ قائىدە-نىزاملىرى ئىنتايىن مۇجمەل، تولىمۇ ئۆزگىرىشچان ئىكەن. ئەمەلىيەتتە مۇشۇ شەرتنامىلار تۈزۈلۈشتىن ئىلگىرى تەۋەككەلچىلىك قىلىپ كىرگەن قەشقەرىيەگە ھەر قانداق بىر سودىگەر ئەگەر ئۆزىنىڭ تەنتەكلىكى ئۈچۈن بېرىلىدىغان جازادىن قۇتۇلۇپ كېتەلىگەن بولسا، ئۇ ئۆزىنى ناھايىتى تەلەيلىك ئىكەنمەن دەپ ھېسابلىسا بولىدىكەن. چۈنكى ئۇنداق سودىگەر ئەمىر ھەزرەتلىرىنىڭ پەۋقۇلئاددە مەنپەئەتى ئۈچۈن ئۆزىنىڭ ھەممە ماللىرىدىن چوقۇم ئايرىلىپ قالىدىكەن. 1869-يىلغا قەدەر بۇ يەردە رۇس سودىگەرلىرىنىڭ ماللىرى مۇسادىرە قىلىنغان. ئۆزلىرى خورلىنىپ كەلگەن ئىكەن. رۇسىيە ھۆكۈمىتى ئۇزۇن يىللار كېڭەش ئۆتكۈزۈپ، ئۆز پۇقراسىنىڭ تارتقان زىيىنىنى ئازراق بولسىمۇ تۆلىتىۋاپتۇ. شۇنداق بولسىمۇ، ئاتىلىق غازى رۇس سودىگەرلىرىنىڭ زىيىنىنى قانداق تۆلەپ بەرگەن دېمەمسىلەر؟ قەشقەردىكى كونا بىر مەسچىتنىڭ ئىچىدىن تېپىلغان ئاللىقاچان كۇرسى چۈشۈپ كەتكەن جۇڭگو پۇلى بىلەن بۇ زىياننى تۆلەپ بېرىپتۇ. بۇنىڭدىن بۇرۇن چەت ئەللەر بىلەن بولىدىغان پۈتۈن تاشقى سودا قوقان، بۇخارا، ئافغانىستان ۋە بەدەخشان بىلەن بولىدىكەن. ھە، بۇرۇنقى ئۇيغۇرنىڭ سودىسى مانا ما ئەللەر بىلەن بولىدۇ، مانا. تاشكەنتلىك سودىگەرلەردىن ياكى لاداخلىق سودىگەرلەردىن بۇلاپ تالىۋالغان ماللارنى ھېسابقا ئالمىغاندا، زاكاتتىن ھېچنېمە كىرمەيدىكەن. لېكىن شىمالدىكى رۇسلار بىلەن جەنۇبتىكى ئىنگلىزلارنىڭ يەرلىك سودىگەرلەر بىلەن بىللە شەرقىي تۈركىستاننىڭ پەردىسىنى ئېچىۋېتىش ئۈچۈن بوشاشماستىن تىرىشىشى نەتىجىسىدە، ياقۇپ بەگ ئۆزىنى يوشۇرۇپ كەلگەن چۈمپەردىسىنى ساقلاپ قالالمىدى. ھە، ئويۇن باشلاندى، ۋەتەندىشىم، مانا. ياقۇپ بەگ دەۋرىدە ئويۇن باشلاندى. رۇسىيە سودىگەرلىرى، ئەنگلىيە سودىگەرلىرى ساقلاپ قالالمىدى. ئېھتىمال، ئۆز كۆڭلىدە مەدەنىيەتلىك ئىمپېرىيە بىلەن بىۋاسىتە ئۇچراشقان چاغدا ئۆزۈمنىڭ نۇرغۇن قىيىنچىلىقىنى زاكاتتىن ھەل قىلىۋېلىشىم مۇمكىن دەپ ئويلىغان بولسا كېرەك. لېكىن ئۇ ئاسماندىكى غازنىڭ شورپىسىغا نان چىلىغان ئىدى. ئۇنىڭ ئۆز ھاياتىنىڭ ئەڭ ئاخىرقى 12 ئېيىدا قوشنا دۆلەتلەر بىلەن بولغان سودىنىڭ پايدا-زىيىنىغا زادى كۆڭۈل بۆلمەيدىغان بولۇپ قالغانلىقى مۇشۇ سەۋەبتىن بولسا كېرەك. ئۇ تاموژنا بېجىنى ئادىل ئاساسقا ئورناتقاندا بىكار قىلىۋېتىلگەن ئېغىر ئالۋان ياساقنىڭ ئورنىنى خېلى ئورۇندا تولدۇرغىلى بولىدىغانلىقىنى سېزىپ قالدى. مۇشۇ يەردە توختا، چىرىغىم لەپىلدەشكە باشلىدى، كەچۈرۈڭلار ۋەتەنداش. ئاشۇنىڭ كېتىپ قالدى-دە. سۆزلەۋاتقاندا كەلدى ئەمەسمۇ، بالىمىز تازا باپ كېلىدىكەن، توق.